أمام أرواح شهدائنا الأبرار وكل تمنياتنا بالشفاء العاجل للجميع. Şehîdên zindî hemû kesê ku li vê dê hazir vekirina navenda tekoşîna azadiyê ji bo gelê bindest her wiha vekirina navenda şopandina xeta şehîda. تأهيلهم لجميع المؤسسات المدنية والحكومية والارتقاء بهم إلى أعلى المراتب المهنية والفكرية. وفي النهاية مرة أخرى نشكر حضوركم ودمتم ودامت انتصاراتنا. Saziyê em pîroz dikin. Rastî jî vekirina navendekî vî rengî. القائد العام لقوات سوريا الديمقراطية والقيادة العامة وجميع مقاتلي قوات سوريا الديمقراطية نبارك افتتاح هذا المركز. Thank you.